ملک ءَ گران نیادی ءِ گیشی بیان ایں۔ ہفتہ وار رپورٹ ءِ ردا 14 چیزانی نہاد گران، 10 چیزانی نہاد کم بیتگ، وہدے کہ 27 چیزانی نہاد محکم بیتگ۔ گران نیادی ءِ شرح 0.12 درسد گیش بوتگ۔ پاکستان ءِ واستہ 1 ارب 20 کروڑ ڈالر سیمی قسط ءِ منظوری ءِ معاملہ ءِ سرا I am F ءِ ایگزیکٹو بورڈ ءِ دیوان دسمبر ءَ بیت۔ I am F ءِ دسمبر ءَ بیوکیں ایگزیکٹو بورڈ ءِ دیوان ءَ پاکستان ءِ واستہ I am F programme ءِ تہا 1 ارب ڈالر ءِ سیمی قسط ءِ منظوری دیگ بیت۔ وزارت خارجہ ءُ سفارت ءَ مزنیں پیمانہ ءَ تعیناتی کنگ بیتگ، جبکہ عرب امارات ءِ واستہ پاکستانی سفیر شفقت علی خان ابوظہبی ءَ سر بیتگ۔ بنشون ءِ ردا روس ءِ واستہ سفیر فیصل ترمذی ءَ ماسکو ءَ چارج سنبھالتگ۔ روس ءِ پیسریگیں سفیر خالد خان جمالی ایڈیشنل فارن سیکرٹری اینڈ بن زاہد حسین ڈائریکٹر جنرل مڈل ایسٹ تعینات کنگ بیتگ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی صدر ءُ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، مکران ءِ مہلوک ءِ مزنیں کساس ءَ گوں ایرانی بارڈر ءِ بیپار ءَ بندوک ایں۔ بارڈر بندش ءِ سبب ءَ ہزارانی حساب کہول بے روزگاری ءِ آماچ اَنت۔ ما چہ انتظامیہ ءَ لوٹ کنیں بارڈر پچ کنگ ءُ مہلوک ءَ ریلیف دیگ بہ بیت۔ جیکب آباد دمگ تھانہ صدر ءِ حد ءُ بند جمالی بائی پاس ءِ سرا گاڑی چپی بیتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ زالبول ءُ چکا ہوار سئے مردم بیران، جبکہ چار ٹپی بیتگ۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ پولیس ءِ گوشگ اِنت کہ اے ویل تیز رفتاری ءِ سبب پیش اتکگ۔ بنجاہی وزیر تجارت جام کمال ءَ چہ ایرانی سفیر رضا میری مقدم ءَ گند ءُ نند کتگ۔ جام کمال ءَ ایرانی سفیر ءَ 22می پاک ایران مشترکہ اقتصادی کمیشن ءِ سوبمندی ءِ سرا مراد بات داتگ۔ وزیر تجارت ءَ ایرانی کمپنیاں فوڈ ایکٹ 2025 نمائش ءَ شرکت ءِ دعوت داتگ۔ وزیر تجارت جام کمال ءَ گوشتگ، فوڈ ایکٹ نمائش 25 ءَ بگر 27 نومبر داں کراچی ایکسپو سینٹر ءَ برجم دارگ بیت۔ دیمپانی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ سروزیر کے پی کے سہیل آفریدی وتی بیانات ءَ ریاست ءَ چیلنج کنگ ءَ اِنت۔ میڈیا ءَ چہ گپ کنان ءَ خواجہ آصف ءَ گوشتگ، سرحد ءِ مانیٹرنگ ءُ ناشرکاری دارگ نہ بیت، گڑا ایشی ءِ مطلب آ وت ہم ہوار اِنت۔ خواجہ آصف ءَ گوشتگ، مئے درستاں چہ مزنیں لوٹ اِنت کہ افغانستان ءَ چہ ناشرکار سیمسر ءَ کراس مہ کناں۔ محکمہ ناشرکاری ءِ نیمگ ءَ چہ لاہور ہوار پنجاب ءِ جتائیں شہراں کاروائی کنگ بوتگ۔ کاروائی ءِ نیام ءَ 18 ناشرکار دستگیر کنگ بیتگ۔ سی ٹی ڈی ربالکار ءِ ردا انٹیلیجنس بیسڈ آپریشن لاہور، منڈی بہاؤالدین، خوشاب، بہاولپور، ٹوبہ ٹیک سنگھ، گوجرانوالہ، نارووال، پاک پتن، بھکر ءَ کنگ بوتگ۔ کاروائی ءِ نیام ءَ خطرناک ناشرکار تنظیم ءِ اہم باسکے دستگیر کنگ بیتگ۔ سروزیر کے پی کے سہیل آفریدی ءَ ان ہاؤس کمیٹی ءِ تہا درستیں سیاسی گل ءِ جرگہ توار کنگ ءِ فیصلہ کتگ۔ سہیل آفریدی ءَ بازیں سیاسی رہشوناں چہ ٹیلی فونک رابطہ کتگ۔ سروزیر کے پی کے ءَ مولانا فضل الرحمان، ایمل ولی خان، سراج الحق ءَ چہ فون ءِ سرا گپ کتگ۔ سروزیر ءَ سیاسی رہشون ءَ چہ صوبہ ءِ امن ءُ امان ءِ جاورحال ءِ سرا شور ءُ سلاہ کتگ ءُ واضح کتگ کہ درستیں فریقین ءَ گوں پائیدار امن یقینی جوڑ کنگ بیت۔ صوبہ ءِ امن ءُ امان برجاہ دارگ مئے ہمگرنچی ہدفے۔ تربت ءِ دمگ سری کہن ءَ چہ ناشناسیں مردمے لاش دست کپتگ، پولیس ءَ پجار ءِ واستہ اسپتال ءَ سر کتگ۔ زانگ بہ بیت گوستگیں سئے روچ ءِ نیام ءَ چار مردم کشگ بوتگ۔ طورخم سیمسری گزرگاہ درقانونی جہمنند افغان شہریانی بے دخلی ءِ واستہ 20 روچ ءَ پد پچ کنگ بیتگ، چشکہ سیمسری گزرگاہ تجارت ءُ پیدل آمد ءُ رفت ءِ واستہ تاہم بند اِنت۔ جیکب آباد تحصیل ٹلہ لوڈر رکشہ ءَ موٹر سائیکل سوار ءَ چہ ٹکر وارتگ۔ ویل ءَ یک مردمے بیران، دو ٹپی۔ ہسپتال انتظامیہ ءِ ردا ٹپی مردماں فاروق و یوسف برڑو ہوار ءَ، ہما کہ طبی کمک ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگاں۔ یونیورسٹی آف تربت ءِ شعبہ مینجمنٹ سائنسز ءِ زیر اہتمام انٹرپرینیور مائنڈ سیٹ ءِ سرا یک معلوماتی سیشن برجم دارگ بوتگ۔ ریسورس پرسن ءِ گفٹنگ کمپنی ءِ سی ای او نثار موسی ءَ آن لائن وتی ہیالانی درشانی کنان ءَ کیو کامرس، سوشل کامرس و اے آئی کامرس ءِ اہمیت ءِ سرا ورناہاں ڈیجیٹل دور ءِ تقاضا ءَ چہ ہم آہنگ بوگ، تکنیکی سوچ و کاروباری ذہنیت ءِ تلقین کتگ۔ کراچی ءَ گیش بوتگیں واردات ءَ چہ تاجر و مہلوک جیڑہانی آماچ اَنت۔ ریسٹورنٹ مالک ءَ چہ 12 لکھ کلدار ءِ ڈونگی ءِ واردات پیش اتکگ۔ ایشی ءِ سرا درستیں مالکاناں افسوس درشان کتگ و لوٹ کتگ کہ پولیس و قانون نافذ کنوکیں ادارہ ایشی ءِ نوٹس بزیراں۔ وزیر مملکت امور داخلہ طلال چوہدری ءَ گوشتہ، پاکستان ءِ اصول موقف دنیا ہم منگ ءَ۔ طلال چوہدری ءَ گوشتہ، اولی رند ءَ افغانستان ءَ گوں تحریری وڑا طے بوتگ کہ میکنزم جوڑ کنگ بیت۔ اے طے بوتگ کہ 6 نومبر ءَ اے درگت ءَ تفصیلی میکنزم طے کنیں۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ اسلام آباد ءَ دو مزنیں ترقیاتی منصوبہانی ٹی چوک فلائی اوور، شاہین چوک انڈر پاس دسمبر ءِ اول ءَ مہلوک ءِ واستہ پچ کنگ ءِ جار جتگ۔ محسن نقوی ءَ دوئیں منصوبہانی تعمیراتی کارانی جائزہ زرتگ و رفتار و معیار ءِ سرا اطمینان درشان کتگ۔ غزہ ءَ اسرائیلی فوج ءِ نیمگ ءَ چہ جنگ بندی ءِ ہلاپ ورزیانی رد برجاہیں۔ گیش سئے فلسطینی شہید۔ عرب میڈیا ءِ ردا اسرائیلی فوج ءِ نیمگ ءَ چہ غزہ ءِ شمالی و جنوبی بہر ءَ فضائی ارش کنگ بوتگ۔